اکای احمد شما را به مهمانخانه میبرد، من قادر را به خانه شما میبرم و میآیم. از مهمانخانه بیرون نبرایید، باز یگان به عقلی نکنید، فهمو؟ اجه خیر نباشد رفتیم. اکای احمد آنها به شما امانت. بیا رفتیم. با پسرت نرفتی؟ مرا به خانه بردنت شرط نبود. به ماشین سوار شو زود. بگو باز وا میخوریم دوستان، بیرو. اینجا بیا دخترم، سرت رو دور. درد میکنه. ایستو، حالا یخ میمونم. ای خدا این چی بلا بود. دور. با پلیس باید زنگ زنیم نیلگون، ولی دیر شد. چرا زنگ زنیم؟ اما باید کاری کنیم نیلگون و آن سگ‌ها را یابیم. خدایا توبه. یک لحظه ایستید، آخر سرم گرم شد. التماس کمی نشینید اکا. چیکار چینن نیلگون؟ تو به این دستانم نگاه کن، خونشور شدن. چنان درد میکنن کی آخرین چی کاری کرده اشان بود؟ چی مگر ما بی کسب بینواییم؟ مگر ما آدم نیستیم؟ حقوق خود را حمایت کردن نمیتونیم؟ من خون شما را میمکم نامردها. نیلگون من میروم. با کجا؟ در نزدیک دروازه نشسته انتظار میشم که باز این سگا برگشتن نآیند. احوال این دختر را ببین. چرا بعدن آمده است؟ چیکار داشته است؟ گفتم گوش کن، از اینجا رو، من به سرت بلا نشوم. گفتم مرا گوش کن قادر. اگر باری دیگر همین خیل جنجال کنید به هیچ کدامتان رحم نمی کنم. جزایتان را خودم میدیم. فهمیدی؟ اگر در آب شنا کرده نمیتوانستی، پدرت تو را نجات میداد؟ نمیدونم. تمام، بس از من نرنج. باید خودم را میداشتم، باید عاقبتش را فکر میکردم. دیگر این گونه حادثه رخ نمیدهد، خاطر نشد. تقا چی گپ است؟ تو در اینجا چیکار میکنی خدایا؟ تقا چی گپ شد؟ حتی شبانه هم آرام نمیگذارند. مادر و خواهرم در کجایند؟ در درون. خلاص این کارش یه چار نوبکار مردار است. فاضل این چه احوال؟ نپرس. گوش میکنم سوزان. الو کمال، در کجایی؟ چرا خبر نمیدی؟ چرا هیچ زنگ نمیزنی؟ مرد در کجاست؟ مرد با من است، یک جایه. مرا عصبی نکن کمال. بریزو زنگ زدم، با فرودگاه رفته ای، میدونم. بعدا نرفته ای. تو هیچ شرم نمیداری؟ باز مرد با من هست گفته مرا فریب میدی. مرد به ادنه آمده است، او را گرفته برمیگردم. در این میان یگان احمقی نکن، در جایت آرام شین. به تو زنگ میزنم. الو، تلفن رو برایم خاموش کرد. باوریتان میآید؟ من باشم در اینجا بیهوده کوشش میکنم که عائله‌ام ویران نشود. خاموش کرده باشد هیچ گپ نه. چی شده است؟ تو این رو بگو. مرد بعدا نرفته است. بعدا نرفته است؟ در آنجا چیکار داشته است؟ ای خدا، این با گپ‌های احمقانه اون زن یگان پیوندی داشته باشد؟ نمیدونم.
аммо агар ба як тури мӯи писарам зарар расад аданаро оташ мезанам. ҳоло хуб астиян каме беҳтар шудӣ? воҳима накун қодир, ба ман чизе нашудааст. ту ин вақт дар куҷо будӣ? аз саҳар боз дар куҷо мегардӣ? ба сарамон чиҳое омад? хонаамон сангборон шуд, вале ту нестӣ. дар куҷо будӣ? нилгун. камол? духтарам хуб ҳастӣ? хубам падар. шумо аз куҷо пайдо шудед? аҳволи ту чӣ хел? ту кай омадӣ? бояд мертро ҳам меовардӣ ҷаноби камол. медид ки дар ин ҷо аҳволи мо чӣ хел аст. аз истанбул омада ин ҷо булбулакаш мехонад. қодир, мерд ҳам дар ин ҷост? бале. ана ҳамин хел холаи маҷида. кӯшишҳои ман ҳама беҳуда. ин масъала рӯи ҳал надорад. ман кӯшиш мекунам ки ҳамаш хуб шавад, вале аҳвол баръакс бадтар мешавад. ин чӣ гапа? гапашро бинед. мерд ба он ҷо рафтааст, мерд баъда нарафтааст. аниқ барои бо он ҳаромзода во хӯрдан рафтааст, боз бо ин аҳволи беморияш. аммо ман ин корро аз решааш ҳал мекунам ва медонам ки бояд чӣ кор кунам. камол ба ин кор чӣ гуфт? ҳеҷ чиз нагуфт? чиам мегуфт? писари шумо чиам мегуфт? баъд занг мезанам гуфту телефонро бароям хомӯш кард. худоё тоқат надорам. ман фарзандонамро ба ихтиёри ҳеҷ кас бовар карда намесупорам. охир ҳанӯз навҷароҳӣ шудааст. барои чӣ он ҷо рафтааст? агар ба ӯ чизе шавад чӣ? хайрият ки ҳамаш маълум аст. хайрият ки медонам ӯ дар куҷост. хуб, саломат бошед рафиқ полис. саломат бошед, ташаккур, кам нашавед. дар ин маҳалла як дастаро чун нозир масъул мекунанд. баъдан асли ин корро меомӯзанд. мерд дар куҷост? дар меҳмонхона ҳамроҳи акай аҳмад. имшаб дар он ҷо истад, пагоҳ бармегардем. хуб аст? бале, хуб аст. ҳарду каме ҷанҷол карданд. ба мо танҳо ана ҳаминаш намерасид. ҳамааш хуб мешавад нилгон. аз байн ягон муддат сипарӣ шавад бас. چرا از این حادثه مرا آگاه نکردی نilgون؟ چرا زنگ نزدی؟ این دشواری ها را خودت تنها چطور حل میکنی؟ چرا به من خبر نمیدی؟ آخر من به تو چی طور خبر دهم کمال؟ التماس زود به خانه بیو. ادنا رو به سرمون چپا میکنم گویم. التجا کنم، گریه کنم، یا اینکه ما رو نجات ده گفته فریاد و فغان کنم؟ چی کار کنم؟ تنها یک بار زنگ زن. بیا گو. بودنت عذاب بود، نبودنت عذاب بود.